الحمد لمن خلق وخلق ورزق وعلم بالقدم وقدر. الحمد لله الذي هدانا إلى الهدى الملك المهيد الدائم القديم الذي ملا ساعة حضور وجهه الأكوان وأمدها بقوة جذبة هيبة سلطانه بالبرهان فخافته جميع مخلوقاته وتوازعت الكروبيون بالسلطان. شهادة أن لا إله وبعزة وبنصرة وبقدرة وبندرة لا يرى وحده بتكبر وتنور وتصور وتفرد وتجوز وتبعد بالكمال وحده بتكبير وتنوير وتصوير بلا كيف وتجويد وتوحيد بالجلال وحده لا مساوي له ولا معاون له ولا مقابل له ولا مشير له وحده لا ولد بلد جلد جلد ولد له ولا مولود له في الكائنات ثم نشهد أن سيدنا وسندنا وهادينا ومرشدنا وإمامنا بالحق سيد الخلق وطيب الخلق وقيد الخلق وسائد الخلق وقائد الخلق بالحق على الحق أشرفنا مصورنا ومؤززنا ومهترمنا ومكرمنا في الخلائق محمدا ونعبده عبادة مادة خالصة لله ثم نسأله ثم نقول له اللهم صل على نبينا وحبيبنا وطبيبنا وكريمنا محمد اللهم صل على صلوا عليه صل على اسم محمد وجسم محمد
نظم محمد لوا عظم اللہ میں رغم قسم قسم رسم محمد اللہم صلی اللہ نسل محمد لوا قطع وصل محمد لوا شفع ذکر محمد روزت قبر محمد لوا نظر فکر بسر فخر محمد اللہم صلی اللہ عدل وصل جدل عدل نسل فضل محمد اللہم صلی اللہ عشاء فجر محمد ظہر عصر محمد اجازت قصر محمد اللہم صلی اللہ صبر عمر شرح فرح محمد اللہم صلی اللہ صورت محمد وسیرت محمد طبع محمد وطبیعت محمد نصح محمد ونصیت محمد عطف محمد وقطف لطف عطف فجر نصح لسان محمد بیان محمد وعنوان محمد وإعلان محمد اللهم صل على صدق رزق حب نور عشق محمد لفظ حرف عين طرف سنة فضل محمد اللهم صل على حياء وفاء أداء لقاء محمد اللهم صل على قيام محمد وركوب خشوع خضوع وضوء محمد اقبال محمد و معال محمد جواب محمد و سؤال محمد ماضی محمد و حال محمد اللهم صلی علی جبر محمد و صبر محمد اللهم صلی علی جد جہد جد ید حد حد محمد رکبت غربت خطبت سوت محمد این زین قرب بود بین محمد ناس محمد و آس محمد سلیت محمد و تجزیت محمد تجربت محمد و تکرمت محمد تقریر محمد و تصویر محمد اقرار انوار اسرار اسرار اقبار ادوار لیل نهار محمد اللهم صل على محمد و على آل محمد و بارك و سلم ثم صل علي
انتہائی بلکہ لامتناہی خوشی اور مسرت کا مقام ہے کہ چلو اپنے جیتیاں یہ نظارہ بھی ویکھ لیا ہے کہ کوئی اجتماع اشاعت التوحید و سنت دے نام تے بھی منعقد کر لیا گیا ہے بالآخر. چلو دیر آیت بخیر آیت کافی عرصے تو میری خواہش ہے اور میں اپنے برادر مکرم علامہ مولانا عطا اللہ بدیالوی صاحب حافظہ اللہ تعالی دے سامنے بھی اس خواہش اور دکھ دا اظہار کرتا ہوں کہ جمعیت اشاعت التوحید و سنت نام تے بھی اجتماعات ہونے چاہیے پنجاب کے اندر. جمعیت اشاعت التوحید و سنت پلیٹ فارم تے یا اس دے نام دے اوپر اجتماع منعقد کرن دا مطلب کسے دوسرے نال زد مارنا نہیں, اپنے آپ نو زندہ کرنا بڑا. کیونکہ ساڈی جماعت دے میاں ناز خطیب خطیب فاضل مولانا قاری محمد سلیمان صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں اپنا ٹائم مینو نہیں دیتا. علامہ صاحب دیتا ہے, میں تو انہاں دے کول کھسے. بہرحال دوویں بزرگ ساڈے فخر ہے الحمدللہ. میں تے انہاں دے سامنے طفل مکتبہ جونیئر کیا ہے بندہ ساڈے سینئر خطبا وچ شمار ہوندا ہے اور پھر الحمدللہ ساڈے قائدین بھی تشریف لے آئے, انہوں نے بھی اپنے بہت خوبصورت کتابات تانوں سنائے. کمی کون, صرف مولانا بدیالوی صاحب کی کتاب دی رہ گئی, انشاءاللہ جڑے میں جان چھوڑنی ہے تو انہیں آ رہے ہیں انشاءاللہ. دنیا کے اندر بڑا مقابلہ ہے, کمپٹیشن قائم ہے, ہر بندے کی اپنے ناج تے اپنے اپنے طریقے نال دوڑ لگی ہوئی ہے. مقصد یہ ہے کہ میں دوسرے نالوں زیادہ معزز اور عزت والا سنی ہوں. اس باپ ہوتے کچھ لوگ سمجھتے ہیں کہ مال دولت زیادہ ہو رہے تھے بندہ زیادہ عزت والا شمار ہوتا ہے. اگے عرب لوگ انہوں کی اولادا زیادہ ہوں گے نا, کمبے قبیلے وسیع ہوں گے نا, کثرت افراد لوگ باعث عزت باعث فخر سمجھتے ہیں. بہرحال معیار اپنے آپ, لیکن مقصد سارے ایک ہے کہ عزت طرف ہو, رتبہ مرتبہ بلندی شہرت شان و شوکت. ایک ایسی مٹھی شائے عزت کہ بے عزت بندے نے بھی پیاری لگی. کوئی نہیں تیار ہوتا,
عزت دا معیار اللہ نے بھی ایک دسا ان اکرمکم بے شک تم میں سے سب سے زیادہ اکرام و عزت والا. دنیا دی پرے پنچایت دے نزدیک نہیں نہیں عند اللہ اللہ کی نگاہ وہ کون ہے؟ اتقاکم جیڑا تہاڈے وچوں سب تو زیادہ رب دا ڈر رکھن والا ہے. متقی اتقا ہے متقی دا بھی کچھ وڈے رب ہے سپرلیٹو ڈگری تقوی دی تفضیل سب تو زیادہ. پھر تقوی دی بیس کیا ہے؟ ایدی بنیاد کیا ہے؟ وہ آتا میں متقی ہوں آتا میں متقی ہوں آتا نہیں میری تسبیح تیری تسبیح اللہ کی ہے میں زیادہ متقی ہوں وہ آتا تم چھوٹے لکھنا میں تمیز بڑے لکھنا میں زیادہ متقی ہوں. اللہ نے جڑا معیار دسیا عزت اللہ سو دی حکا مکائی ہے سب تو زیادہ تقوی ہے سب تو زیادہ ڈرانا ہے. تیرے کہہ دسنا ہے کہ تقوی کیڑی شے ہے؟ ہر اپنے اپنے معیار ہر کوئی بنا ہی رکھ سی اللہ سی تو اپنے معیاراں نوں چھوڑ حکا کر لے. جس نے محمد دی عزت کر لی اس دی میں بھی عزت کر لوں صلی اللہ علیہ وسلم. لیکن مینوں میرے انتہائی قابل احترام مولانا قاضی عطا حسین صاحب اللہ انہاں نوں شفائے کاملہ نصیب فرمائے انہاں نے فرمایا کہ میں کہے اپنے خطیب دے ذمہ موضوع آیا اس کو نہیں بیان کیتا تے کہے ہور نوں شروع رہیا. میں کہے بھی ہور کیویں اکھو توحید دی توحید میں کہے تے چلو اچھا ہو گیا توحید اگر بیان نہ کہے جے چلو توحید بیان ہو گئی تے مولانا بدالی صاحب دے ذمہ صحابہ کرام دی شان ہے تے کم از کم تساں نبی دی شان چ سنا ہو کہ مشورہ ٹھیک ہے کہ نہیں؟ ماشاءاللہ ماشاءاللہ وہ بولو ہی صحیح ماشاءاللہ سچا ہاتھ کا کڑا پیتا کرو ماشاءاللہ. اے تساں اگلے سال صوبائی اجتماع تے آنا ہے انشاءاللہ انہیں نہ پتا ہاں سارے کام میں انشاءاللہ. سبحان اللہ اللہ نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دے اندر سارے جہان دی عزت رکھی ہے. جس نے عزت رسول اللہ دا پاس تے لحاظ رکھیا ہے اللہ اس دی عزت کدے بھی ضائع نہیں ہو. کیوں؟ اس واسطے کہ خود اللہ نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خود عزت کی ہے. جس کی اللہ عزت و اکرام کرے وقت اللہ دی ریس کرتے ہوئے جڑا بندہ نبی دی انہیں عزت و اکرام کرے دسو دا کتنا رتبہ بلند ہو. نصاب عزت شروع ہو رہے میرے باپ نے 15 منٹ اس واسطے گل جلدی ذرا مکائی. اللہ نے کیا فرمایا توجہ ہے یہ نا
ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਸ਼ਾਬਾਸ਼ ਜਿਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਕਾ ਕਾਇਲ ਤੋਂ ਇਹ ਸਿਰਫ ਤੁਹਾਨੂੰ ਜਗਾਵਣ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ ਮੈਂ ਜਗਾ ਹੀ ਸਾਂ ਅਸਲ ਕਿਤਾਬ ਉਹ ਫਰਮਾਇਸ਼ ਨੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਆ ਫਰਮਾਇਆ ਯਾ تعارف بیان کر رہا میرے پاک پیغمبر ان ارسلنا کا اساں تانو بھیجیا ہے تانو تاج رسالت تے نبوت پوایا ہے تے کی بنایا تانو شاہداں اپنا گواہ بنا کے بھیج دیتا ہے اس وقت دنیا دے اندر جتنے مذاہب موجود ہیں سارے دیاں صداقتاں دے گواہ موجود ہیں مگر ایک میری توہین ہی ہو جائیے جڑی لاوارث ہو گئی ہے اوندیاں گواہیاں دیون والا موجود کوئی نہیں اساں تانوں اپنا گواہ بنا رہے ہیں تے تانوں دسیندے پئے ہیں جو میری توحید والا جڑا مشن ہے ایڈا عزت والا ہے جو سب تو پہلے میں آپ گواہی دے رہا کائنات کے سامنے اللہ فرماتا ہے شہد اللہ جڑا مندا ہے انو مبارکاں دیو جڑا نہ مننے انو میرے اذان کولو ڈرن دیا خلاصہ اے ہونا ہے تبشیر و انذار دا وداع جنیل اللہ بیزنہی میری مرضی نال میری مشیت نال میں تانوں اپنا تائی وی بنا کے بھیجا ہے کوئی کہے ول بلا رہا ہے کوئی ویا کسے شخصیت ول بلا رہا ہے کوئی گڈیاں تے کڑیاں ول بلا رہا ہے تہاڈی دعوت کی دی ہونی ہے دعوت کی اللہ کو سب بلاونا ہے کائنات نو تعالو الہ ساری عبادت مرکز ہونا چاہیے دعوت اللہ میرا سن
ناتا تے ضرور اخیلا ہے لیکن قرآن سن کے ہی اخیلا ہے اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر جی تے نہیں کہ میرے کم ہو دے رہے سانو پاٹا چیتا نہ رہے نہیں اصا بھولتے کوئی نہیں آدھے میرے صفت میں منیر بنائی ہے یہ منور بھی ہے منیر بھی ہے نور سنگا مل کرے تیرے سوائے کسان دینال انارت تے روشنیاں کرے دے بنی آئے ابتدے اور سارے دشاب سنگا مل کرے دے سوائے مکان تصاد من والے دنیا والا سوا جمیرا اللہ تے میرا سورج یو جی منیر دنیا کے آسمان کا سورج کے بدل آمن تے لک ویندا ہے ہنیری آمن تے چھپ ویندا ہے گرے ہن کرتے تے کالا سیاہ ہوندا ہے مگر اللہ فرماتا سراج منیر اس موصوف کو علم والی صفت جدا نہیں ہوتی ہوتا لازم بنوائندا ہے دی شخصیت دا اللہ دا سراج منیر اور دنیا والے سورج انے ہوندے رہے دنیا والا سورج کالا ہوندا رہے دنیا والے سورج دیا روشنیاں تے پردے آندے رہے مگر جڑا آفتاب نبوت محمد رسول اللہ دا میں بلند کیتا ہے اللہ فرماتا ہے قیامت آ جائے میرے محمد دی تعلیم ہدایت کدی اندھیرا نہیں آ سکتا کیوں میں محمد نو بھیج کے نبوت دا دروازہ وی بند کر دیتا ہے کہ قیامت تھوڑی عزت دا نور ملنا ہے تے محمد دی اتباع کام چل رہے اللہ فرماتا ہے میرے پاک پیغمبر پد ایو جے ویل اذا کینا نہ ہو جڑ ویلے انہوں آخیا جاتا ہے اتا کیلا اور آپ تقوی یعنی عزت کا مقام لے لے اس ویلے اودیاں جھوٹیاں عزتاں تے نخوتاں دے آڑے آویندیاں فآخذت العزت بالاسم فحسبه جہنم ولبئس المآب اس ویلے کو
ਕੁੜੀਆਂ ਇਜ਼ਤਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਹੀਂ ਯਾਰ ਕੋਈ ਨੀ ਉਹਨਾਂ ਇੰਨੀਆਂ ਮੀਆਂ ਬਣਾਈਆਂ ਹੋਈਆਂ ਉਸ ਵੇਲੇ ਉਹ ਆਦਾ ਨਾ ਜੀ ਨਾ ਮੈਂ ਤਾਂ ਏਡੀ ਵੱਡੀ ਸ਼ੈ ਹੋਇਆ ਮੈਂ ਗੱਲ ਕਿਉਂ ਮਨਵਾਈਆ ਹਾਲਾਂਕਿ ਹੱਕ ਦੇ ਅੱਗੋਂ ਝੁੱਕ ਵੰਜਣ ਨਾਲ ਬੰਦੇ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਬਲਕਿ ਇੱਜ਼ਤ ਵੱਧ ਹੁੰਦੀ ਏ ਸੱਚੀ ਗੱਲ ਮੰਨਣ ਨਾਲ ਬੰਦੇ ਦੀ ਤੌਹੀਨ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਬਲਕਿ ਇੱਜ਼ਤ ਵੱਧ ਹੁੰਦੀ ਏ ਮਗਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਸਿਰਫ ਦੋ ਉਂਗਲਾਂ ਥੱਲੇ ਰੇਤ ਹੁੰਦੀ ਇਹ ਬਨਾਵਟੀ ਇੱਜ਼ਤ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਬੇਇੱਜ਼ਤੀਆਂ ਦੇ ਖਤਰੇ ਪੈ ਵੈਂਦੇ ਹਨ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਵਜਾਵੇ ਤਾਂ ਸਾਡੀ ਚੌਧਰਾਹਟ ਨੂੰ ਫੱਬਾ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਡੀਆਂ ਸਰਦਾਰੀਆਂ ਟੁੱਟਣ ਦਾ ਖਤਰਾ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਸਾਡੇ ਨਾਲ ਇੰਜ ਨਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਇੰਜ ਨਾ ਹੋ ਜਾਏ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਵੱਲ ਤੂੰ ਆਪਣੀ ਕੂੜੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਜਿੱਥੇ ਮਰੇਂਦਾ ਰਹੇ ਸੱਚੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਤਾਜ ਨੂੰ ਆਪ ਠੁਕਰਾ ਦਿੱਤਾ ਹੀ ਸਾਹਸੋ ਜਹਨਮੋ ਵਲਬ ਸਲਮਿਆ ਦਾਅਵੇ ਕਰਨ ਵਾਲਿਆ ਮੇਰੇ ਸਮਾਂ ਤੇ ਕੋਈ ਨੀ ਮੈਂ ਕਿਉਂ ਮੰਨ ਜਾਵਾਂ ਮੈਂ ਕਿਉਂ ਹੱਕ ਦੇ ਅੱਗੇ ਝੁਕ ਜਾਵਾਂ ਮੈਂ ਕਿਉਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਫਰਮਾਨ ਦੇ ਅੱਗੇ ਗਰਦਨ ਝੁਕਾ ਲਵਾਂ ਤੂੰ ਵੀ ਉਹਦੀ ਆਏ ਜਿਹਦੇ ਮੇਰੇ ਯਾਰ ਝੂਠੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨੀ ਆਈ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਇਰਾਦਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਦਿਲ ਚ ਡਰ ਤੇ ਖੌਫ ਪਹਿਲੇ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਅੱਲਾ ਦੀ ਰਾਤ ਦਾ ਤੇ ਇਸ ਜਨਾ ਤੇ ਤਕਵਾ ਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਤੇ ਇਹਨੂੰ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਖਿਆ ਗਿਆ ਹੈ ਜੋ ਅੱਲਾ ਦਾ ਤਕਵਾ ਇਖਤਿਆਰ ਕਰ ਉਸ ਵੇਲੇ ਦਾ ਨੱਕ ਮੱਥੇ ਨਾਲ ਵੱਜ ਲੱਗਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਵੱਲ ਜੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਨਿਸਾਬ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਉਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਕੀ ਕਰਨਾ ਸਾਹਸੋ ਜਹਨਮ لا يحزنك قولهم اے میرے پاک پیغمبر ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਮਗਮੂਮ ਨਾ ਕਰਨ ਇਹ ਆਦਿਨ ਮਹਾਵੱਲਾ ਮਹਾਵੱਲਾ ਇਹ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ ਬਲਕਿ ਕਾਬਿਲ ਮਜ਼ਮਤ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਲਾ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕਿਉਂ ਜੁਗੀ ਨਹੀਂ ਇਹ ਕੋਈ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਮਾਲਕ ਨਹੀਂ ਇਹ ਇੱਜ਼ਤਾਂ ਵੰਡਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਫਾਹਿਨਲ ਇੱਜ਼ਤ ਲਿਲਾਹ ਜਮੀਆ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਤੇ
مقام ہے اے حسن دے دیوں دے آئے اے انجے دے سستے نہیں ہوں دے جو انجے مل دے رہے ونے اساں جے دو دو پی لئی میں آئے تے او نو جے دا مہو دا کلوڑ والا کے ماکھی کھوئی میں آئے تے او جے دا مہو دا کلوڑ والا اساں انجے ہمتا پیٹ نہیں دے دے ہوں دے رول دے نہیں ہوں دے ہوں دے پہلے ہاتھ جڑے دے والتا توڑ دی روڑی مل دی پہلے عزت کرے تے تا پہلے منے تے تاں دی منے دے نیا ہے او ڈردا ہے اساں عزت تاج پویندے آئی یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے ایو جے مشورے پیوند اللہ فرماتا گل اللہ دی نہیں کرون السیئات مکر خفیہ ہی خفیہ تدبیر اتو اتو ٹھیک ہے جی پاشا جی بہن پاشا تھوڑے نال منافقہ دی گل کی ہوندی مدینے والے انہاں جان دے پیدر ودر دے پٹا پٹھان دے ودر سبحان اللہ میں دعویٰ ثابت کرنا کہ جے محمد صلی اللہ علیہ وسلم دی عزت نے کیتی اور ٹل لا لے اونوں عزت نہیں ملی والذین یمکرون السیئات او جڑے ہیلے کرن اللہ فرماندا لہم عذاب شدید مکرہم ہوا یبورو ان دے پاس پیغمبر اساں انہاں دے اس خفیہ چالاں نو توڑ دیونا ہے انہاں دا سارا مکر تے مکڑی والا جال اساں برباد کر دیونا ہے موقع بنیا ایک ایو جیا اللہ دے پاس پیغمبر صلی اللہ علیہ وسلم سفر تو واپس آ رہے ہیں انے دوپہر دا ویلا ہے جڑے پڑاؤ کر لینے آئے ایک جگہ دے اندر آن کے پڑاؤ کیتا ہے سارے قافلے والے ہیں انہیں ٹولیاں بن کے مختلف چھاڑیاں لے پائے گئے ہیں سستا من واسطے تے آرام کرن واسطے تے جنہاں دے دل دے اندر محمد رسول اللہ دی عزت کوئی نہیں وہ مدینے دے منافق تے انہاں دا جڑا ہیڈ آئی عبداللہ ابن ابی ابن سلول وی اٹھائی بیٹھا ہویا ہے تے آپس دے اندر گلاں بیٹھے کرے دے یار علاقہ ساڈا ہی باغ ساڈے آن حویلیاں ساڈیاں ہان بیویاں ساڈیاں مگر اسا اتھو اد ونڈ ونڈ کے انہاں نو سارے مہاجراں نو دے دے آیا ہے عزت والے اسا ہے رکھے ساڈے سارا علاقہ بھی ساڈا مگر انہاں باہروں آن کے من لیا تے اتھو اد آن کے پارٹنر تے حصے دار بن گئے مدینے مسجد چند نہ دیتا کرو روٹیاں نہ دیتیاں کرو انہاں دے خرچہ بند کر دیو جڑے ویلے انہاں نو کھاون پیون نو لبھنی کوئی شے نہیں اس ویلے انہاں نے آپ مدینہ چھوڑ کے اپنے اپنے گھراں نو ود وجنا ہے جے نہ کرے سہن توال تے سادی عزت دا پلا دا من کوئی بھی باقی کوئی نہیں بچدا اے گلاں کر رہے تے اٹھائی بچہ دہ سال دا جڑا دلوں دلوں عزت کرن والا محمد رسول اللہ کرسی والا موڑی جاتا اللہ اکبر ہاں جی او حضرت زید بن ارقم رضی اللہ تعالی او بیٹھے ہوئے مگر او جڑے وڈیرے آن انہاں دی کوئی پرواہ نہیں رکھی دی کہیں سننی ہے تینوں کہیں سمجھ آونی ہے مگر او سندا رہیا ہے تے آن کے چاچا جان اوراں نوں دسیا سی جناب اے میں ویکھیا اے آپ کناں نال سنے اے کلمہ ہی پڑھتے تے نال محمد
رسول اللہ دی توہین ہی کریں دے بیٹھے آن نماز پیچھے پڑھتے رہ گئے مگر میں تے سنیا تے حیران ہو گیا دل پیغمبر دی محبت کوئی نہیں چاچے جانورا پوری تسلی لیے ولتار حالات گئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت عالی دے اندر گل سنیے اللہ دے پاک پیغمبر نے کروا جائے جڑے ویلے آئے مشورہ کرے دے آئے نو منافق جو جڑے ویلے اللہ دے رسول نے پوچھنی ہے گل اسا قسم چا ویسا ہے جناب اس بچے نو سمجھ نہیں آئی اسا صحیح جی گل کیتی وی کوئی نہیں او انے آئے تے قسم چاون پے گئے تو جو ہے نا قسم چاون پے گئے جناب اسا کو بیت اللہ دے رب دی قسم نے اس گل دی کوئی نہیں کیتی سانو فلانی کر کی پے تے مر وریا تے حالات وے جی کیتی ہوے فلانا ٹکر سا ریڈ ونجے دی اسا انج کیتا ہوے قسم چایا اللہ دے پاک پیغمبر نے فرمایا بچے نو فرمایا گل چنگی طرح سنی دی اگاں کری دی انہاں نو سچا گویا قرار دیتا ہے مگر اللہ نو پتا ہے انہاں دے حالاں دا دیلر محمد دی عزت جگمگا رہی ہے کہ کیڑا جھوٹے دعوے کردا پیا ہے او معصوم بچہ ہے مگر دلوں دلوں عزت کرن والا ہے اللہ نے او دیاں صفائیاں قرآن دے اندر نازل کر کے او نو سچا قرار دیتا ہے اللہ فرماندا ہے یا جا کل منافقون قالوا نشهد انك لرسول الله والله يعلم انك لرسول والله يشهد ان المنافقين لكاذبون اتخذوا ايمانهم جنة فصدوا عن السبيل انهم ساء ما كانوا يعملون ذلك بانهم امنوا ثم كفروا فطبع على قلوبهم جلدي جلدي الله فرمانا هم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله هم لا ينفقوا اے میرے پاک پیغمبر ایے نے جنہاں نے گل کیتی گل والے مومنین جڑے منن والے
انہاں نو ول انی التا ملنی البزریا محمد رسول اللہ دی اتباع دے اللہ فرماندا محمد تے سارا عزت والا ہے محمد دا نام وی عزت والا ہے محمد دا کام وی عزت والا ہے محمد دی سیرت وی عزت والی تے صورت وی عزت والی ہے طبیعت وی عزت والی ہے نصیحت وصیت شریعت وی عزت والی ہے محمد رسول اللہ دا مقام اے دا نوں والا بیان وی عزت والا ہے محمد دی تبیین تو وی او تشریح او تقریر او تقریر او تصویر او تجوید وی عزت والی ہے محمد دا تخت تخت رخت وی عزت والا ہے محمد دا اقبال یا اولو بحال وی عزت والا ہے محمد دا معراج وی عزت والا مزاج وی عزت والا معیار وی عزت والا میزان وی عزت والا ہے منوال وی عزت والا محمد دی طرف دی تسلی تدلی تجلی تجد تہر دی تسوز دی اول وی عزت والی ہے محمد دی موت دی فوج وی عزت والی ہے محمد دا غفرہ دی جلمہ دی لمہ بھی عزت والا ہے محمد دی امت دی منت دی منت دی سنت دی عزت والا ہے محمد دا حسن جمال و جول و معال و بخت و اقبال وی عزت والا ہے محمد دا دور و انوار دی دور و ادوار دی طور و اطوار دی عزت والا ہے محمد دی جمیل دی جبہ دی عزت والا محمد دا زبہ دی طلحہ دی عزت والا محمد دا نور دی یقظہ دی عزت والا ہے محمد دا صاحب اصحاب ازواج دی عزت والے محمد دی نائمہ ناظمہ فاطمہ دی عزت والی محمد دی حبیبہ عتیقہ تے ناظمہ تے عائشہ دی عزت والی محمد دی عشیقہ خدیجہ دی عزت والی محمد دے ولد و اولاد بنا عادات رے عادات اخلاق دی عزت والے محمد دا مصب خلق اخلاق او صاف عزت والے محمد دی فضیلت تفضل تصور تحقق دی عزت والے محمد دا تمنن تمدد تلطف دی عزت والے محمد دی تاکین تے علم علم حکم حکمت دی عزت والے محمد دا امر تے خبر تے صدر تے شرع دی عزت والے محمد دی عین تے ذہن دی عزت والے محمد دا دامن تے امر تے چمن دی عزت والے محمد دا سفر تے حضر دی عزت والے محمد دا وضو سبو و نزو دی عزت والے محمد دا ہر رنگ نال عزت والا بنایا ہے کیوں